ہنون نہ۔ سیدنا موسیٰ علیہ السلام عرض کو، رب ارنی انظر الیک، قال لن ترانی۔ اے بوت نہ کن کہ تو منا دیست بکنے۔ چیا کہ تئی دید ء و تئی گندگ ء و تئی چارگ ء توان و آئی ظرفیت اے اندازہ نہ انت کہ تو انکریں بلاہیں ہبرے کنگا ئے و تئی ہمے ہبر ء سرا عمل بہ بی۔ كنا عند النبي صلى الله عليه وسلم إذ نظر إلى القمر ليلة البدر۔ چاردہمی شپا۔ چاردہمی شپا ماہکانی تمام بیت۔ چہ اولی شپا ماہ روشنائی ودان و گیش بوان کنت تا کہ 14، 15 وت داری، 16 دیم انگو کم کنان و کنان و کنان تا کہ پدا عاد كالعرجون القديم۔ ترا اندازے کہ پدا کہ تو بر تری تو بی چو کوہنیں کانزگا ہشکینا۔ شما مچ و درہچی مردم زانت کا ہشکیں کانزگ چون یک اسپیتیں چوٹیں لکیری شکلا بی، پورا ماہ جند ما ہمے پہ۔ فرمانے کو، اما انکم سترون ربکم، یک روچے کیت کہ شما وتی رب ء گندیت، ہما پیم کہ مرچی اے ماہ ء گندگ ء۔ لا تضامون، او قال لا تضاهون فی رؤیته۔ تضامونی گو یا تضاهونی گو، یعنی دوئینانی معنی و مفہوم و مقصد یکے، یعنی بے شک و بے شبہہ ہمے پیم دیم پہ دیم حقیقت۔ یعنی آ روچا شمئے دید و شمئے گندگ ء قوت ہمینکہ گیش بیت کہ شما اللہ رب العزت ء ذات ء ہمے پیم دیست کنیت۔ بلے آ روچ دگہ روچے، آ جاگہ دگہ جاگہ، آ وقت و فرصت ہم دگہ وقت و فرصت۔ مرچی نہ۔ بلے اللہ ء گندگ مفت نہ انت۔ اے چیز ء بزانے۔ فإن استطعتم أن لا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وقبل غروبها فافعلوا۔ ہاں، اگر بوت کن کہ گیش مبیت چہ شما اے چیز کہ اے دو وقت نماز چہ شمئے دست ء درے۔ یعنی نمازانی فوت بوگ و قضا بوگ اے شمئے سرا گیش مبی۔ شما گیش ببیت کہ شمئے نماز چہ شمئے دست ء در میایاں۔